нашем сотрудничестве на международной арене. من جناب آقای لاوروف رو در جریان این گفتگوها قرار دادم در خصوص مسائلی که حول و حوش این گفتگوها وجود داره. ما از نقش روسیه در توافق برجام بسیار راضی هستیم. نقش بسیار مفید و مهمی رو در گذشته ایفا کردن دوستان ما در روسیه و امیدوار هستیم و انتظار داریم که در هر توافق جدیدی روسیه به نقش کمک کننده خودش ادامه بده. امروز بسیار خوشحال شدم که جناب آقای لاوروف بنده رو مطمئن کردن. Мы сегодня с моим коллегой, министром иностранных дел Исламской Республики. ما در حال حاضر فقط مذاکرات غیر مستقیم خواهیم داشت. علت اون هم روشن هست. به دلیل تهدیدهای دولت آمریکا، به دلیل فشارهای اقتصادی دولت آمریکا، به دلیل سیاست فشار حداکثری که تحمیل کردن به ما نمیتوانیم با اونها وارد مذاکرات مستقیم بشیم. ولی راه دیپلماسی باز هست. مذاکرات غیر مستقیم خیلی چیز پیچیده و عجیب غریبی نیست. از طریق مذاکرات غیر مستقیم هم میشه به توافق رسید. ما در دور اول میزانی از جدیت رو در طرف مقابل مشاهده کردیم. آمادگی اونها برای ورود به یک مذاکره جدی فقط در موضوع هسته‌ای و بدون ورود به موضوعات دیگر اگر وجود داشته باشه ما رو میتونه به وارد یک مذاکرات سازنده‌ای بکنه و همونطور که گفتم اگر درخواست‌هایی که عملی نباشند صورت نگیره امکان توافق هم هست. اخیر ما شاهد مواضع متناقضی از سوی آمریکایی‌ها بودیم. Мы готовы помогать, посредничать, играть любую роль, которая с точки зрения Ирана будет полезна и которая будет приемлема Соединенным Штатам. Мы исходим из того, что единственным вариантом договоренности, как только что сказал господин министр, является договоренность исключительно по ядерным делам. У меня вопрос к обоим министрам. Как договор о всеобъемлющем стратегическом партнерстве? Отмечу особо, что Исламская Республика Иран готова в полной мере искать эту договоренность в рамках договора о нераспространении ядерного оружия. Это принципиальный момент, который обязаны учитывать те, кто пытается нагрузить переговоры не имеющими к ядерным делам вопросами и тем самым создает очень рискованную ситуацию. Дорогие друзья, мы рады видеть вас на переговорах в Министерстве иностранных дел. ایران معاهده تاریخی بین دو کشورمون به امضا. Была очень хорошая, содержательная и долгая встреча с российским лидером и имельчиком. گفتگوی طولانی و مفصل با جناب آقای پوتین.